Sewîtê. Mesela çi bûye gawar pê ketiye çi? Erê fa xartîm a Xwedê xartîm vir kir xartîm vir heye ne bir şewîtê ye. Xwedê bir kaş kir dixwazî bir vera da vera vera. Kim gawar pê ketiye? Bu takriben 45 bare. Ek mano ek mano çek de kara çek de çeki. Or dip bir tabi. Yani Xwedê daraga bu çekte. Yani bu şewîtî. Tabi şewîtê تحت شويتي يعني. انا خاطر ريتي شويتي راس ده خاطر راس ده انا بتشي هونو انا تشيك انا دي انا ولا تشيك. اه كانوا قد او بيجي ما كان كان تشيك. كبل كبل ضيق الزرار دي نبغى جيبكن كبل نفس وركن وقطع تدانا وانا هناك مشكلتي هنا انه وانا بقول يهاوسي بيج دربه خوريه من وجه بقوله اف كبليانا جي زراب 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 عارف. هم زراب هم جيبن نجدان دنا السيستم المهم كارك بير جرجه قوي به. تمام. تو انا فاضي. شغل ساعتك شغل تقديم بكيف ساعات ساعات بنبكي خلاص. خضرانك.